ماما، توکي ۽ پيرو کي راڻي جي حوالي ڪجي، اهو ئي توهان کي سڌاريندو. اڙي منهنجو پٽ ڪانڀو خان آهي، ڪانڀو خان، ڇا ۾ خراب آهي جو ان کي سڌاريندين؟ ماما، سڌريل ڇا ۾ آهي، جنهن جي تون ايڏي نيڪي پيو ڪرين؟ جهڙا تنهنجا پير، تهڙا منهنجا پير. جيڪر تون سڌريل آهين ته پوء مان به سڌريل آهيان. مون ڪڏهن چيو جو مان سڌريل آهيان؟ تون نڀاڳو ۽ ٿوڪو هوندين، مان ناهيان اهو. ٿوڪو هوندين تون، ڳالهاء فضيلت سان. ٺهيو هاڻي ٺهيو، ٻئي ڇتا نه ٿيو. ٿوري گهڻي ڳالهه تي توهان جا هٿ هڪ ٻئي جي ڄنڊن ۾ هوندا آهن، پوء وڙهي ٿيندا آهيو انڌا. ماما، تون ڇوري کي دادلو ڪري ڇڏيو آهي، تڏهن ته ڳالهائڻ جي تميز ئي ڪانه اٿس. بابو ڪهڙو سڄو ڏينهن مون کي هندورن ۾ لوڏي ٿو جو مان دادلو ٿي ويو آهيان. ڇورو منهنجو دادلو نه پر بي پتو آهي، بي پتو، تڏهن ته اهڙو ڳالهائڻ اٿس. آهين ابو باقي آهين سائين وڏو. چپ. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.